السلام علیکم، تہاݙی خدمت وچ حاضر ہے ممتاز شام نوتک اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے شام ٹی وی۔ سب توں پہلے میں فالووراں کوں ڈھیر ڈھیر مبارکباد ݙیساں جو ربیع الاول دا چن نظر آ ڳئی ہے۔ اڄ پہلی ربیع الاول ہے۔ میرے طرفوں سارے فالووراں کوں رسول دی آمد تے مبارکباد۔ اڄ ہݨ اساں ویندے پئے ہیں دکان دے اتے، حدیث کساء دا پروگرام ہے اڄ رات، تے ویندے پئے ہیں دکان توں سودا سلف گھنݨ۔ نیت ایویں ہے بھئی، کھیرنی والا چاول پکیندے ہیں، کیونکہ خوشی دا مہینہ ہے، بابرکت مہینہ ہے، تے خوشی دا روز ہے۔ تے امی میکوں آکھیا کہ توں ونڄ دکان تے، تے حدیث کساء واسطے چاول گھن کے آ۔ تے کھیرنی والے چاولاں دا پروگرام ہے، او پکیندے ہیں تے ڄلدے ہیں دکان دے اتے، تے تہاکوں ݙکھیندے ہیں اساں کیڑھی کیڑھی شے گھندے ہیں، تے دکاندار ساکوں کیڑھی کیڑھی شے ݙیندا ہے۔ اتھاں دکان دے اتے چیزاں ہن یا دکان دے اتے چیزاں نہیں، تاں او تہاکوں اساں سارا دکان تے ڄل کے تہاکوں ݙکھیندے ہیں۔ آؤ ڄلدے ہیں دکان والے پاسے۔ آ تبیر میں تیکوں چاواں۔ اے ہے میری ٻچی، اس دا ناں ہے فاطمہ، تبیر فاطمہ۔ ایݙے ݙے، او انکل کوں سلام کر، انکل، ایݙے ݙے، ایݙے۔ ہاں، ایں کر، ہتھ ہلا۔ ایں کر، بائے بائے۔ ایں کر۔ ہتھ ہلا۔ ہاں، آ۔ چل، ڄلدے نا۔ کتھاں؟ آ ڄلدے۔ دکان تے، دکان تے۔ اصلے دی؟ ہاں۔ تبیر، اساں دکان تے کیوں ویندے پئے ہیں؟ ایݙے ݙیکھ، ایݙے، ایݙے، ایݙے۔ ایݙے ݙیکھ۔ اساں دکان تے کیوں ویندے پئے ہیں؟ اساں چاول گھنݨ ویندے پئے ہیں، حدیث کساء پڑھے، ٹھیک ہے؟ اچھا تبیر، انہاں فالووراں کوں، میݙے جیڑھے دوست ہن، انہاں کوں ماتم کر کے ݙکھا۔ ماتم کر کے ݙکھا، ماتم۔ ماتم کر۔ ماتم کر۔ ہاں۔ ہاں، ماتم کر، ماتم کر۔ ہاں، یا حسین، یا حسین۔ اچھا، ݙیکھو، سر تے ماتم کر۔ سر تے، سر۔ یا حسین، یا حسین۔ ہاں۔ اچھا، ٻیا توں نا۔ اچھا، علم پاک دی زیارت کیویں کرینی؟ ہاں، کیویں؟ ہاں۔ اے او سامݨے علم پاک کھڑا ہے۔ کھڑ ہک منٹ۔ اے او سامݨے علم پاک کھڑا ہے، تے توں کیویں زیارت کریسیں علم پاک دی؟ علم پاک دی زیارت کیویں کریسیں؟ ایویں ہتھ لمبا کر کے۔ کیویں کریسیں؟ ہاں۔ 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 اچھا، علم پاک دی زیارت کیویں کریندے؟ علم پاک، او کھڑا سامݨے، او کیویں کریسیں علم پاک زیارت؟ کر کے ݙکھا نا۔ ہاں، اچھا، ایں۔ ٹھیک، ٹھیک۔ اچھا۔ تے اساں ہݨ کتھاں ویندے پئے ہیں؟ چاول گھنݨ؟ شے کھاسیں؟ کیا کھاسیں؟ پاپڑ؟ پاپڑ کھاسیں؟ ہاں۔ اچھا۔ مسیت کوں چمسیں؟ ہیں؟ مسیت کوں چمسیں؟ اسلم دی دکان تے پہنچ ڳئے ہیں جی۔ اسلم ٻیٹھے؟ ہاں، ٻیٹھے۔ اسلم دی دکان تے اساں پہنچ ڳئے ہیں۔ اسلم میرا خیال ہے بے ہوش ستا پئے۔ نہیں، نہیں، جاڳدا ودے، جاڳدا ودے۔ اسلم صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، صحت طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ طبیعت صحت زبردست، ٹھیک۔ کتھوں آندے پئے وے؟ پروگرام بݨائی کھڑوتے ہیں حدیث کساء دا، ادھر حدیث کساء دا پروگرام بݨائی پئے ہیں۔ ہاں، کھڑ۔ حدیث کساء دا پروگرام بݨائی پئے ہیں تے اساں آکھیا اسلم کول ویندے ہیں تے اوندے کول چاول شاول گھننے ہیں۔ حاضر سائیں، چاول شاول جے شے گھنو تہاݙے واسطے حاضر ہے۔ حاضر ہے۔ آؤ، آؤ، تشریف گھن آؤ۔ کیا شے چاہیدی ہے؟ ہیں؟ کس کس چاہیدی ہے؟ میکوں چاہیدن، کھیر والے چاول ہن؟ کھیر والے چاول پین۔ اچھی، یعنی کہ او اچھی کوالٹی دے پین۔ ہاں، اچھی کوالٹی دے۔ ہک ہوندے نا ٹوٹے والے چاول۔ نہ، اچھی کوالٹی۔ اچھی کوالٹی ہووے۔ جیڑھی کوالٹی گھنسے، ہاں۔ اوہے کوالٹی دے چاول ملسن۔ اچھا۔ تساں حاضر کرو۔ السلام علیکم۔ اے تاں بلب ٻلدا ہے؟ ہاں۔ اے تاں بلب ٻلدا۔ ہائے۔ اچھا، پہلے پہلے توں ایویں کر، پاپڑ کرارے پئے، پاپڑ کرارے کھاسیں۔ ہاں، اے سلنٹی پاپڑ۔ اے ہے ایندی خوراک۔ اچھا۔ ہو ݙس۔ توں ݙے چا میکوں 2.5 کلو چاول ݙے چا۔ چاول تیرے 2.5 کلو آ ڳئے۔ توں میکوں پہلے لسٹ ݙکھا۔ تیکوں میں ݙسیندا نا۔ 2.5 کلو چاول ہن۔ 2.5 کلو پہلے چاول تول چا۔ چل تیرے 2.5 کلو چاول آ ڳئے تیرے۔ تول۔ اچھا، 2.5 کلو چاول۔ تے ٻیا تیرے کولوں کھیر مکس پئی ہے؟ کھیر مکس پئی ہے۔ کس چاہیدی ٻیا؟ کھیر مکس تے ہک پیکٹ ݙے۔ ہک پیکٹ ݙیواں، ݙو پیکٹ؟ نہ، ہک پیکٹ ݙے کھیر مکس۔ پیکٹ ہن، ڈبے وی ہن؟ ڈبہ ݙے چا۔ او جی، اے آ ڳیا۔ اچھا، ٻیا ݙے چا کسٹرڈ ہے؟ کسٹرڈ وی ہے، کھیر مکس وی ہے۔ ہک پیکٹ او ݙے چا کسٹرڈ دا ݙے۔ ٹھیک ہے؟ تبیر فاطمہ ٹھیک ہے؟ ہاں، ہاں۔ اے آ ڳیا۔ اچھا۔ دراکھ ہے؟ ایندے وچ گری دراکھ پیسیں؟ ہاں۔ چل، گری دراکھ کتنی ہے؟ پنج پیکٹ ہے۔ او جی، ہک، ݙو، ترے، چار، پنج۔ گری دراکھ، پنج پیکٹ۔ ہاں۔ ایندے وچ لاچی چاہیدی ہے۔ ہاں، لاچی پیسو؟ ہاں، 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 ہاں۔ ہاں، ݙو پیکٹ لاچی۔ اے ݙو پیکٹ لاچیاں۔ اچھا، ٻیا توں ݙے چا۔ ٻیا توں ݙے چا۔ تیں کولوں ݙے چا رنگین سیویں؟ رنگین سیویں پئی ہن۔ رنگین سیویں ݙے چا۔ چھوٹے پیکٹ، وݙے پیکٹ؟ وݙے پیکٹ۔ وݙے پیکٹ ݙیواں؟ جتنا یعنی کہ 2.5 کلو جو پکاوݨے۔ ہک چاہیدے یا ݙو؟ ݙو، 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 ݙو۔ اے ݙو پیکٹ رنگین سیویں دے، کے پی صاحب، تہاݙی خدمت واسطے۔ ٹھیک ہے پاپا۔ اچھا، ݙو پیکٹ آ ڳئے سوئیاں۔ ہݨ ڈبل شاپر کر ݙیواں؟ نہ، شاپر ٹھیک ہے۔ ڈبل تھیا نہیں پیا۔ اچھا، ٻیا کش ہے؟ ٻیا۔ بس اے تاں ہݨ مکمل تھی ڳیا۔ ہاں۔ بس۔ مکمل ہے؟ مکمل آ ڳیا۔ بس فی الحال ایہا سب ݙے چلیندا کہ کتنا بݨدا بل؟ فاطمہ، تبیر فاطمہ، سارا کوں بائے بائے کر چا۔ سارا کوں بائے بائے کر چا، بائے بائے، بائے بائے۔ ہاں کر، بائے بائے کر چا۔ بائے بائے کر۔ ایݙے ݙیکھ، ایݙے، ایݙے۔ ہاں، بائے بائے کر سارا کوں، بائے بائے۔ ٹھیک ہے۔ مہربانی اسلم۔ اسلم نوتک محلے دے وچ اسلم دی بہت ہی اچھی دکان ہے کریانے دی۔ ایندے وچ تقریباً سارے سودے سلف ایں دکان وچ مل ویندن۔ ٹھیک ہے، پاپڑ کرارے تھی ڳئے، چورمور، ٹافیاں، بسکٹ، سارے آئٹم موجود ہن۔ چاول، کھیر مکس والے چاول، اور ݙوجھے کیڑھے؟ کھیر مکس چاول، ٹوٹا چاول، ٹوٹا چاول، ٹوٹا چاول، کچی بانسپتی، پکی بانسپتی۔ پکی بانسپتی، ہر ورائٹی دے چاول موجود ہن۔ اور اچھے توں اچھے۔ اسلم اپݨی دکان وچ پکھا وی لایا ہویا ہے۔ ݙیکھو جا میں۔ اصل تے دکان سوہݨی ہے۔ اچھا، ٻہاریاں رکھی پئی ہیں؟ ݙیکھو، جھاڑو چاہیدے، جھاڑو میرے کول ہے۔ جھاڑو وی رکھی پئی ہے۔ ٹھیک ہے اسلم، مہربانی۔ ہاں محمد چاہے۔ ہاں۔ ٹھیک ہے اسلم۔ ٹھیک ہے۔ کتنا بل بݨے؟ اے بل تیرا 700 روپے بݨ ڳئے۔ 700؟ چلے، وہ کھاتے لکھ ݙیویں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ تے تیکوں اساں بعد ہݨ اے کے پی صاحب ݙیسی، تساں ݙیسو؟ نہیں، نہیں، میں ݙیساں۔ ٹھیک۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اے تہاݙے کھاتے وچ میں لکھدا پیا 700 روپیہ۔ ہاں، لکھ۔ ٹھیک ہے۔ اسے دے نال ہی تساں ݙیسو اسلم دکاندار تے ممتاز شام کوں اجازت۔ نیو کلپ دے نال ملسوں۔ اللہ دی امان۔ بائے بائے کر۔ بائے بائے۔ ہائے۔ اللہ نگہبان۔